بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، ولي الصالحين، ومجيب دعوة الداعين، وقابل التوب، وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وسلم. أيها الأحبة، أتباع رسول الله صلى الله عليه وسلم، وجلسدي 17 ee silsiladihii bisha Ramadaanka ka mid ah duruustii taxanaha ahayd weeye. Waxaan soo qaadanay casharkii kan ka horeeyey ee 16-aad, xikamu siyaam. Maantana biidni illaahi alkariim waxaan dhammaystiraynaa oon gunaanadaynaa xikamta siyaamka. Xikmada ku jirtaa waa maxay? Faa'iidada ku jirtaa waa maxay? Yacni waa maxay wax ku jira? Waxaan nambarka 4-aad oo min xikam siyaam ka mida wuxuu yahay, ayuha alaxiba, muraaqabatu rabbi tacaalaa walxayaau minhu. Ilaahay in la muraaqabeeyo oo ilaahay la ilaaliyo ood ogaatid inuu kuu jeedo ayaa muraaqaba. Almuraaqaba hiya alixsaan, walixsaanu an tacbud allaha kaannaka taraah fain lam takun taraahu fainahu yaraaka. Ixsaanku waxa weeye sidii ilaahay oo kuu jeeda inaad ula dhaqantaa. Inuu rabbi kuu jeedo waa inaad ogtahay, haddaadan u jeedin isagaa kuu jeeda. Waa dhacday hadda ka hor Cumar bin Alkhataab markuu amiirka ahaa ayaa islaanu waxay tiri gabadheedii, hooyo caanaha noo barax muraaqabada, hooyo caanaha noo kordhi, oo sida maanta dadku isticmaalaan malabkii iyo subagii iyo caanihii, wixii oo dhan waa la macbilayaa, waa la qashinayaa. Markaasay gabadhii waxay tiri, hooyo Cumar soo ku arki, hooyo Cumar soo ma joogo, soo waddanka Cumar ma haysto, soo nooma jeedo. Markaas tiri, Cumar ha haysta dalka laakiin nooma jeedo hooyo. Markaasay tiri, allihii Cumar abuuray hooyo soo kuuma jeedo. Habartii waa yaabtay, waa isku naxday. Markaasay hooyo, nacam, hooyo caanihii baraxa waa ka joojisay. Gabadhii in loo amal gudo weeye. Cumar baa sheekadii maqlay amiirulmu'miniin, gabadhiibuu u yeeray, waa la hadlay. Maandhay gabar fiican baa tahuu yidhi, muraaqabatullaah walxayaau minhu, ilaahay oo laga sadiifto laga xishooda la rabaa. Ee adigu intaad xaaraan lugaha la geshid oo gacmaha la geshido isha la geshid ba shaqsanaya, ilaahayna isha kugu hayo waa khatar. Haddaan ilaahay noo jeedin waxbay ahaan lahayd, laakiin ilaahay baa noo jeeda, maxaa talaa? Gabadhii wiilashiisa wiil ka mid ahu u doonay, waan laga aqbalay, waana ku nikaaxiyey. Faracii iyo nasligii gabadhaas waxaa ka mid ah Cumar bin Cabdilcaziis alkhaliifatu alkhaamis ayaa lagu tirayaa, khaliifkii sanaad, cadaaladda, wanaagga. Gabadha fiican khayr bay dhale, midda balaayadahuna allahu yaclam. Waxa weeye marka muraaqabadu waa sidaas, in ilaahay laga xishoodo oo ilaahay inuu kuu jeeda aad ogaatid ayaa la rabaa. Fa innahu yaraaka falaa yusmicu rabbu maa laa yarda walaa yudmiru ila alkhayr. Taasu waa sida. Nambarka 5-na muraaqabada ilaahay hala ilaaliyo. Ilaahay waa nala socda, ina allaha kaana calaykum raqiiba. Allah warbal aayadda firiya suurat Nisa aayadda 1-aad soomaa maya ha, ina allaha kaana calaykum raqiiba. Muraaqabada qur-aanka waxaan filayaa 3 inay ku tahay, in lam takdib dhaakirati, in lam tukhti dhaakirati. Bal adinkuna firfiriya, yacni muraaqabada maya waxa weeye ha, muraaqabada iyo tawfiiqda kulli qur-aanka waa ku yaryihin. Marka muraaqabada ilaahay ha la iska ilaaliyo oo ha la ogaado. Dadku waxa weeye lama socdaan waxaasoo dhan. Hadda haddii filin lagaa qaado adigoo sheekaynaya oon diyaar ahayn oo aan shanlaysan oo garku malac malac yahay oo timuhu kale sii jeedaan, oo haddii inta filin si sirra lagaa kandi kamera ama kamera alkhafiya hadhow lagu tuso, waxaad leedahay laa ilaaha ila allah, maana oga sidan, haddaan ogahay waa isqurxi lahaa. Hadde hadhow ilaahay subxaanahu watacaala kameradii lagaa duubaa lagu tusayo, markaas ilaahu goormaan sameeyey? Waa waxa weeye malaa'ikatu lmuqarabiin ayaa dusha kaa saaran, wa ina calaykum laxaafidiin kiraaman kaatibiin yaclamuuna maa tafcaluun. War hala xishood,
والإله هو أن قدرين وما قدر الله حق قدره. الله أكبر. أفكو أن تقوى شوية أهور كسي أولاد بكسي عافمات بكسي أمن بكسي معون رمضيها الله إن لها برق برق له إلى تضبات سنة وحاوية وحقرش مبحسي فاتورة الكهرباء مبحسي مكافأة ومقابل أؤه مبحسي عرب كان هلا يلعق مكبحسي ولقى إلهي مكو يري العق تاسك به قرقة كورنطا لغاربا بيا لغاربا وإسكول كان العقا لغاربا جامعة العقا لغاربا لكن إنتان أد هليسي أد أرديسي وح العقا وح كاقادة ماركت إلهي كو أبورو كسوتا ميا مقابل مقابل بالغاربا وما خلقت الجن والإنس إلا ليعبدون إن ده عبادة ربان لقول عبادة ربان علوش عبادة ربتا عرفك إذا أنت تصل إلى عبادة ربا الله أكبر ما يوحص ليك مرة بلاش من الوأبور إلى هاي وحلية أفحسبتم أنما خلقناكم عبثا وأنكم إلينا لا ترجعون لا عبثا لا وعوية الكامر كان رافن صوت قابيو قضب كشناد وحوي الانتصار على الأعداء جميعا بش رمضان وبشي كوش مسلمين تا وحكستور لبوه نعه إلهي بش رمضان وحليني الله وكما نرى وكما ترى وكما ترون وكما تعلم وكما نعلم وكما نعلم وكما تعلمون ويرنك هبل أنت هبل مكاسو هن واحد أنت ما حقد دوي مكاسو كهل سيسدو سو إلهي نو مكر كارم بشار رمضان الله أكبر الانتصار على الأعداء جميعا وحل وحي قول المسلمين كارين وحي كتشرتي بشان رمضان أي أهد تصال أهان أيها الأحبة معركة بدر الكبرى فهي في شهر رمضان في السنة الثانية للهجرة من شهر رمضان المعظم سنة كلا بعد بيهات برورت قبصو حكمة الصوم كتير توي إلى هاي وحيسك السؤال يا قرآن كي أو بحر رمضان أسود تي إيا معاركتي بين المسلمين والكفار إيا قوش إيا النصر دي بحر رمضان وربيش رمضان محاك كتيرة ورمحاك كتيرة دقون مقرتو ننك رقاهن وقوقي هاي كأنت فرع بشهر رمضان وحلا لبحو صدح ننكو اسكوها له سانو صور شيقي الصوم والقرآن والصدقة والليبانة ننكاسو تتك السران حفبوكو مرأي بإذن الله الكريم إن كان صادقا خالصا أولئك الذين صدقوا وأولئك المتقون اصدقوا الله يصدق إلهي رون الشيخون بوكو شيقي ها من صفى صفي له ومن خلد خلد عليه ننكي إلهي وحصى في القرآن برع كترين قيامها يقبرك والله صافي القرآن ننكي برحنا آخر والله برحيا برحا أنك تشوتين عبادته برحا هلق تشوتين فاعبد الله مخلصا له الدين ألا لله الدين الخالص خالص وما أمروا إلا ليعبدوا الله مخلصين له الدين قل إني أمرت أن أعبد الله مخلصا له الدين وأمرت لأن أكون أول المسلمين ربي تلك فلا وهي هاد معركة اللبا سنة كيلوات بيهاد وهي هاد فتح الأندلس إسبين سديتان أو سنة مسلمين تحكم يسمرك دمنا ولغفر مروتي خلاف هي تنازل هي فشل لحدودا أي الله قال أما ذو هدا إسخلافته أو خلاف كيدو بطه أو إسنعضه أود إذا ضعيف إيسا ولا تنازعوا فتفشلوا وتذهب ريحكم ورها إسخلافننا ورها إسنعننا أود إنا ضعيف إيسا بصدها إذن عنيا بصدها إذن عنيا أن إذن هقر يوترين الله أكبر waxaan noqonaysaa baqti meel banaanaya oo haadku uu ku dego haadku ka dhargo ha waxa weeye 92 hijrada ayuu fatax andalus ahaa waayahay azalaqa
ومسلمين تي مغوليين تي تقال كي لحب مري قرموها 479 هجرة أفر بقول إيو تطباتن يسقال كي تقال كي عين جالوت بوكو مقع ديري عين جالوت مسلمين تي لحب مري ها سيدا درتيدا حكمة كتير تبشر رمضان وسيدا قول أو نبشر رمضان بالحلي هذه مسلمين يهوي قضب كل حال أو حكمة صوم كلا قادنا معرفة فضل الله على العبد وعظيم نعمه إلهي النعمة دي سأنت وين أنت هذا أي قلد إلهي روح مسلم كأقلي أي لقى قادنا إياه فإن الشيء لا يعرف إلا بفقده وبضده عافي ما تكلا ما قرته حتى روح ذو قلعين لركته قاتش الله ما قرته حتى روح قاتشون جهلك هذا روح أوس جهل كل علم علمك يا وحنا أنك هالله إن إلهي وحنا قبر يعني لما فهمي ننك عافي ما تقبى ويسكر ده لكن مركي لقبت سرير تلا صار إسبتالك أي فهمي عافي ما تكفى إذا دقوليه ها تاسا كل شرطة هذا نتن وهو ننك سرير تسارني ننك سعوني ننك سرير تدل سارا حالتي سموغا صائم كقاتشيسا wuxuu dareemaya gaajada xumaanta ay leedahay iyo dhibka ay leedahay sida darteeda xikmadu waxa weeye macruufta fadli alaad nicmada ilaahay ku siiyay oo caafimaad ah oo diin ah oo waxa weeye cilmi ah inaad ogaatid ayaa soonku ku baraya ha nambarka 7 al adfu ala al fuqaraa wal muhtaajin soomka waa madrasa أول اسكو تببره وهو ينكم مركب قاتشودو تتك فقراء يا محتاجين تا أي أون حريصنا يا سيدا درت دا أي رب أتشدي يي وعلي النبي الله يوسف أي اسكاتشي يي وصومي مركاس ليري ما هاد الصومي ملك مصر أي قعنت هذا كتيرة مركاس ليري وحندون يا فأصوم حتى لا أنسى الجائع وأنصوم يا سأنا تتك قاتشيسن وهل مامن annakun maanta waxaan heli karnaa dad badan oo muslimiina wax lagu gacan qabto waxa weeye ha athar at-takaful al-ijtimaa'i fi al-islam sakada oo kale sakada bisha ramadaan waa la bixiyaa muharram sakada waa la bixiyaa laakiin anigu waxaan dhihi lahaa ummada Soomaaliyeed af Soomaaliga taqaan bisha ramadaan fadli badan oo wanaagsan sakada maalka in la bixiyo sida sakada fitr oo kale oo sakada badana aanu bixinayno limaada وروحها ويا انت ان سو شيغ الحكمة صومك كي كجرتا بشا رمضان وحي لبحيا الهي ولا بتشباريا هل كفريضة سنة آت سميس بشا رمضان كأنها فريضة ايضا فرض اتشر كذا الغسينية فرض كآت سميسنا كأنها 70 فريضة تطبات فرض ادو سميوي سكذا بشا رمضان ابي عسد تطبات سكذا بحيوي لكن بشا سكذا اللي يرى ساسمها ويا بالكسر سكذا بحسن لبيه توقف بلونا واش خمد هدي اوقاف الدعوة الدولة هدي ما شاء الله هدي اعتماده يعني ساسا في عن بشر رمضان العقد اللي بحيو اولا لا اكتو بشر يعني خيركا ست عربوها كلا مثلا بشر رمضان بحيا تتك مساكين تايو وحاس ايو ووي مادان وعوية قضب كسيدة تحقيق العدالة والمساواة بين السائمين عدالة بماشا كم وقتكيك ملحوينه يا بقركي يا فقيركي يا وحيونا كل وسوميه الله أكبر المساواة بين الصائمين هل كاسي كم وقتا قضب كسيدادات حماية مجتمع من الشر والفساد مجتمع وحلقة إلى لنا شر يا فساد وحوية بشهر رمضان لبكم بدنا خير كابدا وناقا بدا هدي سرشرنا رب ودمينية قلب كتبنات وحوي وحلقة هلا الفوائد الصحية التي تعود على البدن عافي ما تبر لقى هلا علاش انت صو سنة وحنا يسي أي بشر سنة يسا أو وحي قادنا يسا فصح بي قادنا يسا ها بريك تيم بي قادنا يسا وحي قادنا يسا عود الله عود الله رمضانية أي قادنا يسا مركع علاش أي فعنان يسا وكان النبي يقوله حديث كسرنا النبي قال صوموا تصحوا وصوم وأثر ضعيفة لكن هذا ومن باب الوعد والترقيق أي أولاد شهد أنه وهي فوائد روحية كترتا والروح وحوهلية التقوى والمراقبة والإخلاص والصبر ومجاهدة الأعداء انت صرنا بشهر رمضان كترتا مركة وحوية بشهر رمضان وبالعجيبة
alooshiiba faadi garoobaysa waxa faadi garoobaya jirkaaga iyo dhanba fadalaadkii wixii oo dhana ka daadanaya oo ka dhacaya taqwa qalbiga galeysa naxariis ba qalbiga galeysa quraanka akhrintiisi iyo waxa way adkaartii aan ka soo hadalnay waxa soo dhan ayaa meesha ku jira allahum taqabbal minna innaka antas samiicul aliim wa tub alayna innaka antat tawwaabur rahiim warhamna innaka antar rahmaanur rahiim واجعلنا من أوليائك الذين لا خوف عليهم ولا هم يحزنون واجعلنا من الذين يستمعون القول فيتبعون أحسنه واختم بالصالحات أعمالنا واجعل خير أعمالنا أواخرها وخير أعمالنا خواتيمها وخير أيامنا يوم نلقاك فيه إنه ولي ذلك والقادر عليه أيها الأحبة قنانتك وحوية هاي aan ku gunaanadayo darsigayga insha Allah aan ku soo gunaanadayo Ilaahay ha laga bogo bisha soomka Ilaahay ha laga bogo oo waxa weeye hal is caafiyo hal tooba keeno toobada insha Allah waa ka hadli doona at tooba waa shay muhiim ah in la tooba keeno darsi mustaqil ah si doon mustaqil oo mustaqil ah ayaa si doon oo hal tooba keeno روح مركو دب قال إلهي ويرى إله وحسن سمي إله عف بشان رمضان أو ناكسن وعليه النبي صلى الله عليه وسلم بشان روحا لو دب دافن قرما لو دب دافيا ها نينكا امتحانك كرعة قرمو باسيا أولي بتشان سلسي أولي يري سطن عشر سو ذاكر دراسة ما ترتي سطن كعشو مذاكرة سمه سطن كعشو لسي أيو اسكع ياري oo waxa weeye baalkan la salaaxayo moobeelka ayuu ku mashquulay nimana caawo dhan soo jeeda 8 saac ka cayaano hameynimo markaas waxay qaateen raqam 1 asaguna waxa la yiri raasi ba tahay waa dhacday marka si aanan u dhicin biidnillaah bisha ramadaan hal tooba keeno hal is caafiyo dadkii wax idin dhex mareen anta a'lamu minna adan naga og u tag war hal is saamaxo war is saamaxan aan is caafino bishaan ummadoo dhan alla waa xoreynaya naartu ka xoreynaya muslimiinta oo prosesska rabuu dhiga martay khadkii qaaday ilaa afar nin maahane afartan kuma jira horena waa u soo sheegnay haddana waa idin sheega caasu waalidayn caaq waalidayn dhe ninka caaq waalidaynka ee labadiis waalid midkood ama labadood ku caasi garoobay waxa weeye hadduusan tooba keenin illam yatub illam yatadarak فورا وحاوي وبلا ادنى تاخير الصبر دبوا لجن حطوا سن توبه كيرين او سن والتي قد قبسن الجنه تحت اقدام الامهات ادعي حدي دنتين او يرى او تغين الى هو دم بدا وحجي وصدق ان شاء الله تكون بار لوالدي في الحياه وبعد الماما وحاوي لبدا والد هل اسكا الى لي وخاصه الام وخاصه ماما أم الحنون هاي إلى هاي بهاد الصوص صعي أيري ووصينا الوالدي وصينا الإنسان بوالديه إحسانا حسن حسنا بوالديه إحسانا أبو والغرة بمارك حملت أمه كرها ووضعته كرها وحمله وفصاله 30 شهرا الله أكبر وحوي حملت أمه وهنا على وهن وفصاله في عامين أن أشكر لي ولوالديك إلي المصير هل سلاليو رضا ظهر الدلب وقضى ربك ألا تعبدوا إلا إياه بوالدين إحسانا إما يبلغن إما يبلغان وقرأك لوي إما يبلغن عند الكبر أحدهما أو كلاهما فلا تقل لهما أف ولا تنهرهما وقل لهما قولا كريما واخفض لهما جناح الذل من الرحمة وقل رب ارحمهما كما ربياني صغيرا الله أكبر ماما نينكي لتوكتو أو كخاتو مايستي وأهل الجنة إن شاء الله إنها مين شيخة مدينة خميس بمحافظة خميس مشيد دكتور سعيد المصفر من وحوي أصحابنا وأصدقائنا أي همين محاضرنا وقبتي مسجد الشيخ أحمد الحواشي وهدمت أو الآن هدم كما سمعت طيب أي محاضرنا وقبتي أو أه بر الوالدين نوحي رهو يد بر الوالدين وأه أو أقبايه
oo cid kale aysan haysan oo saxarada ka qaada oo sida u nadiifiya ayaa soo socda. Waa mar hore, waa taariikh hore. Markuu meel dhexa marayo ayaa waddadii baalu istaagay. Nasriga ilaahay iyo guusha iyo ilaahay soo xafiday ruuxa waalidka u naxariista. Markaasay uu ninkii istaagoo baqay wuu noqday. والله سبحانه وتعالى أعلم.